بسم اللہ الرحمن الرحیم۔ تمام تعریفیں اللہ کریم جل جلالہ امن والوں کے لیے کہ جو بلا شبہ کل کا خالق، کل کا مالک اور کل کا رازق ہے، اور لامتناہی درود و سلام اس کے پیارے حبیب حضرت محمد مصطفیٰ احمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم پر کہ جو بلا شبہ رحمت للعالمین ہیں۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ۔ مشن رائٹ وے سے ہمیں ڈاکٹر حکیم قمر جاوید سعیدی آپ کی خدمت میں حاضر ہے اور سلام عرض کرتا ہے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ محترم ناظرین و سامعین، ہمارا آج کا موضوع ہے سورۃ یاسین شریف۔ سورۃ یاسین شریف قرآن مجید فرقان حمید کے 22ویں پارے میں شروع ہوتی ہے اور 23ویں پارے میں یہ مکمل ہو جاتی ہے۔ یہ قرآن مجید کی 36ویں صورت ہے اور اس کی کل آیات 83 ہیں۔ یہ سورۃ یاسین شریف جو ہے یہ مکی صورت ہے، نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم پر مکہ معظمہ میں نازل ہوئی۔ یاسین شریف کی بہت زیادہ فضیلت اور اہمیت بیان کی جاتی ہے۔ اسے قرآن مجید کا دل بھی کہا گیا ہے، اور یاسین شریف کے متعلق کہا گیا ہے کہ اگر اس کو صبح کے وقت پڑھا جائے تو شام تک انسان اللہ کی رحمتوں میں رہتا ہے اور اس کی تمام حاجات پوری ہوتی ہیں۔ اگر سورۃ یاسین شریف کو بیمار کے قریب پڑھا جائے تو بیمار کی بیماری میں تخفیف ہوتی ہے، اور اگر بیمار اس کو خود پڑھے تو اس کے دل کو تسکین ملتی ہے، اس کی روح کو پاکیزگی ملتی ہے، اس پر اللہ کی رحمتیں ہوتی ہیں اور درد میں کمی واقع ہو جاتی ہے۔ سورۃ یاسین شریف کو قریب المرگ شخص کے قریب بیٹھ کر پڑھنے کی ہدایت بھی کی گئی ہے۔ سورۃ یاسین شریف اگر ایک مرتبہ پڑھی جائے تو 10 قرآن مجید پڑھنے کا ثواب ملتا ہے۔ بعض لوگ ان حدیثوں سے اور ان تعلیمات سے منحرف ہوتے ہیں، ان سے انکار کرتے ہیں اور ضعیف حدیثیں کہہ کر جو ہے اس پر عمل کرنے سے جو ہے وہ منع کرتے ہیں۔ حالانکہ قرآن مجید جو ہے سرچشمہ ہدایت ہے، یہ اللہ تعالیٰ کی آخری کتاب ہے، یہ الہامی کتاب ہے یا آفاقی کتاب ہے یا عالمگیر کتاب ہے۔ اس کے کسی بھی صورت، کسی بھی آیت سے انکار ممکن نہیں ہے۔ قرآن مجید فرقان حمید کی ہر آیت، ہر صورت جو ہے اپنے اندر اللہ تعالیٰ کی رحمتیں سمیٹے ہوئے ہے۔ یہ ہمیں ہدایت کا سرچشمہ عطا کرتی ہے اور اس سے ہم فیضیاب ہو کر اپنی دنیا اور آخرت دونوں سنوار سکتے ہیں۔ تو قرآن مجید کسی بھی صورت میں منع نہیں کیا گیا، اس کی کسی بھی آیت اور کسی بھی صورت کو پڑھنے سے کہیں بھی منع نہیں کیا گیا۔ تو یہ صورت اور یہ آیتیں آپ بالکل بلا خوف و خطر پڑھ سکتے ہیں، اور ایسے لوگوں کی باتوں میں ہرگز نہ آیا کریں جو آپ کو نیک کام کرنے سے منع کرتے ہیں۔ تو قرآن مجید فرقان حمید کی اسی صورت مبارکہ کو تلاوت کے لیے آج ہم نے جس شخصیت کو دعوت دی ہے وہ ایسے نوجوان ہیں کہ جب قرآن پاک پڑھتے ہیں تو بس یقین کریں کہ دل جو ہے وہ شاد و آباد ہو جاتا ہے، روح جو ہے وہ جھوم جاتی ہے، اور بس بڑا اطمینان قلب حاصل ہوتا ہے، اور بلا جھجک اور بے ساختہ جو ہے وہ سبحان اللہ کہنے کو دل چاہتا ہے۔ تو میں اس سورۃ مبارکہ کی تلاوت کے لیے نوجوان حافظ جناب محمد حافظ عمر اقبال اتاری صاحب سے گزارش کرتا ہوں کہ وہ اس سورۃ مبارکہ کی تلاوت فرما کر ہمارے قلوب کو منور فرمائیں۔ جناب حافظ محمد عمر اقبال اتاری صاحب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ یاسین والقرآن الحکیم، انک لمن المرسلین علی صراط مستقیم، تنزیل العزیز الرحیم، لتنذر قوما ما انذر آباؤهم فهم غافلون۔
لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم لمرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب عليم قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أأتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغن عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جود من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتي
يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا ونطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون
فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون استوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضجا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا عنعاما فهم لها مالكون وظللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى
هو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون صدق الله العظيم.